дар даври вилоятии озмуни ҷумҳуриявии маҳсулот ва хидматрасонӣ беҳтарин дар ҷумҳурии Тоҷикистон ва озмуни нонпазӣ ва маҳсулоти нонӣ, қаннодӣ, ҳалвопазӣ, шириниҳои миллӣ ва муосир таҳти унвони зеби дастархон ки дар саҳни муассисаи давлатии театри вилоятии мусиқии мазҳакавӣ ба номи Ато Муҳаммадҷонови шаҳри Бохтар баргузор шуд, тибқи талаботи озмун аз ҳама минтақаҳои вилояти Хатнон соҳибкорон, корхонаҳои истеҳсолӣ, марказҳои хидматрасонӣ аз рӯи номгӯии маҳсулоти хӯрокворӣ, саноатӣ, маҳсулоти таъиноти истеҳсолию техникӣ ва бо маҳсулоти ҳунарҳои мардумӣ ширкат варзиданд. Саҳни театри номбурда бо шиёру хитобҳои даъваткунандаи марбут ба рушди саноат ва ҳунарҳои мардумӣ зебу оро ёфта буд. масъулини мақомоти иҷроии ҳокимияти давлатии вилояти Хатнон, агентии Тоҷик стандарт, раёсати стандартизатсия, метрология, сертификатсия ва нозироти савдои вилояти Хатнон, минтақаи Кӯлоб, марказҳои ташхисии минтақавӣ, мақомоти Тоҷик стандарт дар ноҳияҳои Данғара ва шаҳри Туз аз намоишгоҳи намунаи ҳунарҳои мардумӣ, маҳсулоти корхонаҳои саноатӣ ва коргоҳҳои истеҳсолӣ дида намуда, баҳри риояи талаботи қонунҳои амалкунандаи ҷумҳурии Тоҷикистон, таъмини рушди босуботи саноат, иҷрои дастуру супоришҳое ки аз паёми раҳнамои президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бармеояд ва соҳибкорон дастуру тавсеяҳои муфид доданд. Дар намоишгоҳ бонувони ҳунарманд, соҳибкорони муваффақ, ҳунармандони мардумӣ намунаи дастранҷи хешро манзури сокинони маркази вилоят гардониданд ки яке аз дигаре зеботар буд. این چورابینی که در مرکز شهر بختر شده است ما آن محصول دست زنان و بانوها را هم به معرض تماشا هم به معرض فروش آورده ایم. ما از آن همین خیلی چورابینی و فستیوال و آزمون هایی که در سطح نوعیه ولایت و جمهوری می شود می تواند که آن همین هنرهای مردمی بخصوص آن همین تمام محصولات هایی که از نان آماده می شوند از چکن آماده می شوند معرفیگر دولت ملت ما باشند. احیای کلالگری، چکن و اطلس و ادرس، لباسهای ملی، کورپای بارشت‌ها و دیگر نمونه محصولات مردمی یک گوشه نمایشگاه را زیب و زینت خاصه بخشیده بود. واقعا زنان و بانوان ما هنرمندند. محصول دسترنج آنها پیوسته در نمایشگاه‌های سطح بلند در جمهوری و سطح بین المللی معرفیگری هنری زنی تاجیک و صاحبکاران چیره‌دستی تاجیکستانی صاحب استقلال می باشد. ماز در زمانی صاحب استقلالی صنعت رشد کرده، صفت کار و خدمترسانی به کلی دیگر شد. در آزمون جمعیت‌های دارای مساحت محدود مورد پورسیون شهر لیوکند، آسیا پلس ام، کارگاه دوزندگی دولت پاچا، مرکز سودای سیاوش شهر باختر، جمعیت دارای مساحتش محدود شیر خرمزمین ناحیه دنغره، علاقه ناحیه میر سعید علی حمدانی، صالح جان ناحیه فرخار، جمعیت سهامی کشاده خواجه مومین ناحیه واسع، جمعیت‌های دارای مساحت محدود ماهر اینوست، خواجیان غیور ایندوستریال، ماهر سمنت ناحیه یاوان، چندین کارگاه و کارخانه‌های صنعتی ناحیه‌های شهر توز، کشانیان، پنج، قبادیان، مومن‌آباد، شهرهای نارک و کولاب شرکت ورزیده با بهترین محصولات استحصالی وطنی کارخانه خود را معرفی نمودند. بعدی بازی جمع آمد برگزار شد و معاون رئیس ولایت خاتون ضرابالدین فیض‌الله زاده برآمد کرده این اقدام اگنتی تاجیک استاندارد را که چنین آزمون را در 2 سال یک بار برگزار می نماید در رشد صنعت و تحکیم اقتصادیات ملی ارزنده ارزیابی داشت. تاکید نمود که صنعت محرک اقتصادیات بوده، رشد اقتصاد ملی را تامین میکند. در ولایت 810 کارگاه و کارخانه‌های صنعتی فعالیت میکنند که از آن 110 عدد کارگاه و کارخانه‌های خرد و کلان ساحه خوراکواری به حساب می رود. در 6 ماه سال روان حجم استحصال محصولات صنعتی 123% تامین شده است. این امکان فراهم آورد که استحصال محصولات نانی، قنادی، حلواپزی، شیرینی‌های ملی و معاصر زیاد گردد. معاون دیرکتور اگنتی تاجیک استاندارد ضمن برآمد خود یادآور شد که برگزار کردن آزمون محصولات و خدمترسانی بهترین در جمهوری تاجیکستان، آزمون نانپزی و محصولات نانی، قنادی، حلواپزی، شیرینی‌های ملی و معاصر تحت عنوان زیب دسترخوان، پیشنهاد محصولات صنعتی استحصال وطنی،
اجرای فرمانی دیرکتوری اگنتی توجیک ستاندارتی نزد حکومت جمهوری توجیکستان این همه از فیض و برکت استقلالیت توجه و غمخوری حکومت جمهوری توجیکستان میباشد که برای رشد صاحبکاری صنعت معرفی محصولات وطنی و اقتصاد ملی زمینه با اعتماد میگذارد. در پایان این همایش غالبان گروه کلان صاحبکاران استحصالاتشان وطنی برای شرکت فعالانه در دور ولایتی آزمون جمهوریوی محصولات و خدماترسانی بهترین در جمهوری تاجیکستان آزمون نانپزی و محصولات نانی قنادی هواپزی شیرینی‌های ملی و معاصر تحت عنوان زیب دسترخوان با افتخارنامه سپاسنامه و دیپلم درجه 1 2 3 مقامات اجرایی حاکمیت دولتی ولایت ختلان ریاست استانداردیزاسیا مترولوژی سرتیفیکاسیا و ناظرات سودای ولایت قدرشناسی شدند. سیدزاده شیرالی، محمد سعید خواجه، نوازعلی ارگش، شهری بختر، اخبار.